تخي بيان. دابا ندوزو بارتي 3. بارتي 3 كتحدث ان لي فونكسيون كونتيني سون انتيغرابل. قال لكم ان جميع الدوال المتصله راها انتيغرابل. تخي بيان. دونك غنشوفو دابا التيوريم. قال لك سي اف définit A, B, AR est continu. Alors F est intégrable. Donc فاش تيقول لك بان F معرفه من A B ما هو R continu، قال لك كيستلزم ان F خصها تكون انتيغرال. التيوريم كتقول هادشي. دونك فاش كنقول لك F est de classe C1 يعني هاد C1 غنعوض بها بزاف ديال الحوايج. يعني سي F continu est dérivable et F' est continu. هاد كلاس سي 1 عاودها ثلاثه ديال الحوايج: اف كونتيني و اف ديريفابل و اف بريم كونتيني. تخيل. دونك غادي ندوزو دابا للتيوريم فيرزيون فيبل. راه نفس هادي غير عوضنا بسي 1. قال لك سي اف ديفيني بار ا بي ا ار اي دو كلاس سي 1 الوغ اف اي انتيغرال. تخي بيان. سهل. دونك نمرو للديمونستراسيون على التيوريم. الديمونستراسيون هي سهله، لا رديتو معايا البال، هي شويه معكشه ولكن راها سهله. دونك اول حاجه عندنا هنا اف ايدو كلاس سي 1 سور غابي. متفقين في هادي. الوغ اف كونتيني سور ار بي اي dérivable sur l'intervalle ouvert AB. Très bien. Donc, فاش كتفكركم continu dérivable في théorème par أو le solo par le théorème du croisement fini اللي غنسميها TAF. Il existe si appartenant à AB ouverte tel que f' de C égale à f de B moins f de A sur B moins A. Et il existe واحد grand M positif tel que f' de x, quel que soit x appartenant à B, f' de x inférieur égal à M. Donc sur un signe أن donc من هادي وهادي. دونك اف بريم دو سي ياك هادي. دونك هذا كامل، دونك هذا صغر من ام، دونك هذا كامل صغر من ام. دونك اف دو بي موان اف دو ا le valeur absolue ديالو inférieur ou égal à grand M le valeur absolue de B moins A. très bien. دابا حتى لهنا متفق. بيان. وعندنا F continu. continuité يعني اسمه il existe quel que soit epsilon positif. متفقين. il existe واحد θ positif tel que x appartenant مي هنا continuité en zéro donc غنحتاجو غير ابسيلون. très bien. دونك هايدا هادي ما غاديش نحتاجو.
ياك. دونك il existe واحد الإبسيلون بوزيتيف ياك إي ستيب ديفيزيون. إلا عقلتو على ستيب ديفيزيون، ستيب ديفيزيون بحال هكا واقع اللي كتكتب ستيب ديفيزيون. ستيب ديفيزيون اس تيغالا اكس 1 كيساوي ا اكس 2 اكس 3 جوسكا اكس ان ايكال ا بي. تري بيان. اي نديرو هنا il existe ولا بلا صافي il existe il existe subdivision طرق et il existe واحد الفي بليس وفي مواه في بليس في مواه تلك تكون اف كبر من او تساوي في مواه وتكون صغار او تساوي في بليس. تري بيان. دونك شنو غنستنتجو من هادي؟ بان لانتيغرال دو في مواه دو اكس دي دو اكس كيل كو سوا اكس ابارتونو ا بي ياك ا بي ا بي ياك inférieur égale à e moins de f inférieur égale à e plus de f. علاش؟ حيت قلنا الاي موا هو السيب ديال هادي، دونك خصو يكون كبر من هذا الانتيغرال، وهذا قلنا هو لانف ديال الانتيغرال من ا بي ديال في بليس دو اكس دي دو اكس، دونك يعني هذا خصو يكون كبر من هذا. تري بيان. دونك بحال اللي قلتي دابا هادو هما الادوات جمعناهم، دونك خاصنا نرتبوا هاد الادوات. الوغ إلا درنا اي بليس دو اف موان اي موان دو اف ياك، ولا قبل نديرو بان اف continue sur AB, alors F continue sur l'intervalle XI moins 1. تفقن في هادي علاش؟ حيت إكس أبارتيان أ بي و إكس إي موان هما ستيب ديفيزيون ديال المجال ديال لانتيغرال أ بي. متفقين؟ دونك اي بليس اولا قبل غادي نديرو اكس اي موان اكس اي موان زان سوبيريور ا زيرو انفيريور إيكالا إبسيلون. إبسيلون هو اللي قلنا بوزيتيف، فين هو؟ ها هو. متفقين؟ أي عدد حيت إكس إي كبر من إكس إي موان زان، دونك هاد لا سوستراكسيون أو الفرق ديالهم خصو يكون ضروري موجب. متفقين في هادي؟ لحد الآن الأمور واضحة ياك؟ كلاس سي ان سو. دونك هادي هذا طاف، دونك هذه هي العبارة اللي محتاجينها وما درنا حطيناها هنايا. دونك لا جينا عوضنا اف دو اكس اي موان اف دو اكس اي موان زان، دونك او اف دو اكس اي موان اف دو اكس اي موان زان كيفاش غادي يكون؟ صغار يساوي ام فوا بي
اللي هو اكس اي لو فالور ابسولي ياك اكس اي، وهنا خصو يكون سوبيريور زيرو حيت لو فالور ابسولي اكس اي موان اكس اي موان زر متفقين. وهذا راه صغار مناش من ام و ابسيلون حيت ابسيلون كبر من هادو. تري بيان. دونك هذا راه كبر من هذا وهذا زيرو. دونك هذه راه هي الاي بليس دو موان. نفترضوا ان هذه هو القيمه القصوى وهذه هي القيمه الدنيا. نعرف فين نكمل هنا. دونك بلاتي نوريكم بعدا. قلنا الداله مثلا نديرها بحال هكا. هذا هو اكس اي، شوفوا معايا مزيان. هذا هو اكس اي موان زر، وهذا اكس اي بليس اكس اي، ماشي اكس اي بليس قلنا اكس اي موان زر. دونك اف دو اكس اي شنو هي؟ راه هي اي بليس دو اف، اي بليس دو اف موان و اف دو اكس اي موان زر. هو اف دو اكس اي موان زر هي شنو هي بالنسبه لهاد اللحظه؟ هي اي موان دو اف، اي موان دو اف inférieur ou égal à m fois epsilon fois le valeur absolue de xi moins xi moins 1. هاد الأمر واضحة. lorsque epsilon tend vers 0 donc غتولي عندنا donc مساواة صافي. دابا هادي كنتمنى تكون واضحة راه باينة. هاد الاي موان دو اف اكس اي موان زان اكس اي، هذا الاف دو اكس اي راه هو اي بليس، هنا هو الاي موان. دونك مسحها لي حديدة اي بليس و الاي موان بلا ما نرجعو ليهم، راه باينة السيب و الانف ديال هاديك ديال لانتيغرام. متفقين. دونك اي بليس دو اف موان اي موان دو اف غادي يساويو زيرو. علاش؟ حيت هذا اولا نبينها لكم بعدا. هاي واش شي حاجه ما بين زيرو و زيرو، دونك شنو هي؟ خصها تساوي زيرو. واش متفقين كيفاش؟ هادي ما بين زيرو وهادي ما بين زيرو، دونك خصها تساوي زيرو. دونك هاد العباره راك تساوي زيرو. دونك اي بليس دو اف موان اي موان دو اف ايكالا زيرو، ايكالا زيرو. هاهي. دونك شنو غنستنتجو؟ ان اي بليس دو اف ايكالا اي موان دو اف. وشنو قلنا قبل لا لاحظتو قلنا بان فاش كيكون حسب غيمان فاش كيكون اي بليس دو اف ايكالا اي موان دو اف فان اف انتيغرابل. دونك او انسي اف اي انتيغرابل. الشرط هو يكون اف دو كلاس سي. كتمنى بيان دابا كيبان مزيان. دونك هنا واحد الحاجه، هنا لو فالور ابسولي دو اف بريم دو اكس انفيريور ايكالا ام. دابا كيبان كلشي. كنتمنى يكون واضح. الديمونستراسيون راه ساهله، ها هي شوفها ديال التعنكيش كما قلت في الاول. دونك هاد التيوريم دونك يقدر يقولك فيه شي اكزرسيس مونطري لي اف كلاس سي 1 الوغ اف انتيغرابل، يعني تعرف كيفاش دير. دونك نديرو بارتي واحده اخرى.